تساں پتہ ہے، ہر عیدی پر اساں حافظ صاحب ہوراں اچھنے ہونے آں۔ حافظ صاحب، کیا آخنا چاہنے چینل نے بارے چ؟ چینل کی بلاک کیتا جائے۔ ہائے ہائے، بیف پلاؤ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تو جناب، سبسکرائب کرو تساں چینل کی، کافی تگڑا چینل ہے، اچھا چینل ہے، بہت کچھ ہے اس نے اندر تکنے سننے واسطے۔ حافظ صاحب نے گھر جناب میری معاملات کھولی بیٹھا رزق روزی نے، تے میکی یاد ہی نہیں رہی کہ میں ولاگنگ نہیں کرنی اج نال۔ السلام علیکم، عید مبارک جناب ساریاں کی۔ گائز، اپنے عزیز لوک ہن، کیا حال چال ہے؟ ٹھیک ہو سارے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ عید ساریاں نی چنگی گزری ہوسی۔ تے عید کی خوب تساں انجوائے کیتا ہوسی، خوشیاں منائیاں ہوسن، قربانیاں کیتیاں ہوسن۔ اساں وی کل پوری دیہاڑ تقریباً بزی رہے آں۔ مرزا سلطان بیگ ہور جناب میری، انہاں نی قربانی سی، انہاں کی قربان کیتا۔ راتی کافی لیٹ ہوئی گئے آں، تقریباً 10 بجی گئے سن۔ تے اجے تک جڑا پس منظر ہے، او اسے طرح ہی ہے، تکی سکنے ہو۔ اجے جی دریاں شریاں اتھے ہی پئیاں، کیوں راتی پانی بند ہوئی گیا سی تے صفائی نہیں ہوئی سکی۔ تے اج پبلک صفائی کرسی جناب، گوشت وغیرہ سامسن، صاف کرسن۔ بھائی آئی گیا فون، حافظ صاحب کیتا فون کہ اے سی کوئی گڑبڑ کری رہیا، مے بی گیس نا کوئی پرابلم ہے یا کچھ۔ تو میں جی بھیا حاضر ہے، تابعدار ہے جناب۔ عید نا تیسرا دن ہے تو مزدور لیبر طبقہ لوک دیہاڑی دار بندے ہیں، جلنے ہیں، کوئی روزی روٹی نی تلاش کرنے ہیں۔ ظاہر ہے عیداں بھی تاں ہی ہونیاں نا جے جیبے وچ کچھ مال ہووے تے۔ تے باقی جناب، تساں نال ریکویسٹ کیتی جا رہی ہے پھر ایک دفعہ کہ سبسکرپشن دیو پلیز، اپنی اپنی شمولیت نی جناب میری یقین دہانی کراؤ اساں کی، ریکویسٹ کیتی جا رہی ہے تساں نال۔ تے ویڈیو کی لائکنگ بھی کریا کرو، تے چینل کی سبسکرپشن بھی دیا کرو۔ تے جلنے آں حافظ ہوراں در، نالے انہاں کوئی سپیشل قسم نا پلاؤ آخیا کہ تساں آؤ جناب میری، تساں واسطے سپیشل بیف نا پلاؤ بنایا جاسی زبردست قسم نا۔ میں جی، یہ چیزاں تساں، یہ نیکیاں پچھی پچھی کیوں کرنے ہو؟ تساں پلاؤ بنائی تے فون کرو اور کہ بھائی جان پلاؤ ڈیکنا پیا، تے جلدی آؤ۔ تے بہانا گیس نہ رکھی کنو، تے اساں نیاں پہنچنیاں تکو۔ تے لہذا تساں جیسے تساں سبسکرپشن کرسو نا، میں حافظ ہوراں نے گھر آساں۔ لاؤ سبسکرپشن تے ماڑیاں جانیاں تکو۔ یا تو اساں اس ٹائم موجود ہاں حافظ صاحب نے گھر جناب میری معاملات کھولی بیٹھا رزق روزی نے، تے میکی یاد ہی نہیں رہی کہ میں ولاگنگ نہیں کرنی اج نال۔ جی ہاں جی، اساں اس لے بیٹھے ہوئے اے سی نے تھلے، تکی سکنے ہو۔ آواز اچھنی ہوسی، شاں شاں نی۔ اے جناب حافظ صاحب ہوراں نے اے سی ہے، 1.5 ٹن 410۔ تے حافظ صاحب ہور مطمئن نہیں ہونے پے۔ تساں چیک کری سکنے ہو اے سی نی لوکیشن، جبکہ روم سارا ادھر ہے، اے سی ہے کونے وچ لگیا۔ تے اے حافظ صاحب، یعنی کہ اے اے سی صرف ایک بندے واسطے آ، ادھر آلے پاویں مری جان۔ جبکہ میری ریکمنڈیشن ہے کہ اے سی اتھے ہونا چاہیے، اے اوپر، بالکل میرے سر نے اوپر، تاکہ یہ اگلا ایریا سارا یہ کور کرے۔ تے حافظ صاحب ہور مطمئن نہیں ہونے، پاویں بے شک اساں کی پھانسی لانی پئی جائے۔ تے باقی سارے معاملات دسنے تساں کی نالو نال۔ جی ہاں، تے بادشاہ، کمپلین اے سی کہ اے سی ادھے گھنٹے، پونے گھنٹے بعد ٹرپ کری جانا آ، کولنگ چھوڑ دینا آ، خالی فین چلنا۔ تے میں میکسیمم اتھے گھنٹہ ہونے آلا آ، تے اجے تک کولنگ اپر ہی چلنا پیا آ، کوئی ٹرپ نہیں کیتا۔ میں وی اسے آس وچ بیٹھا کہ ٹرپ کرے تے میں اس کولوں پچھاں کہ کیوں ٹرپ کیتا۔ تے باقی حافظ صاحب ہور بیٹھے، اجے بھی یہ مطمئن نہیں ہے۔ میں جی پھر ایک ہی طریقہ سے مطمئن کرنے نا، اس کی لواؤ اتھے اوپر، تے فیر میں تساں کی دساں کہ کیا معاملات ہے۔ اتھے ہن بہترین کولنگ کرنا پیا، یقین منو ماڑیاں لتاں ٹھر گئیاں، کیونکہ ہن اس لے سردی لگنی پئی ہے، مٹھی مٹھی نیندر وی اچھی پئی۔ تے اے آخنے کہ نہیں جی، پورا کمرہ ٹھنڈا ہونا چاہیے۔ میں یار، اس نی تساں جناب تکو نا، ڈائیورشن تکو نا، اتھوں جانا اے پارلی دیوارے پر، اتھوں مڑی اتھے۔ اس ایریے نال تے اس نا تعلق ہی کوئی نہیں ہے۔ اے تے جناب اتھے ہی پٹھا سیدھا کرنا رہسی۔ جب اتھے لگسی تے پورے ہال کی فیر جناب اے تھرو کرسی اپنی کولنگ، تے مڑی فیر دوبارہ کیچ کرسی۔ تے اے جناب میری اس گل، اے جیڑی اس نی ہونی ہے نا، اے سی نی، اس کی کہنے ہونے نا اپنا، یار جو بھی آخنے اس، اے اس کی ان آؤٹ جیڑا ہونا نا اس نا، حافظ صاحب اور اس تھیوری کی نہیں سمجھی رہے۔ جبکہ اساں کی پتہ ہے کہ اے سی نی بیسٹ لوکیشن جیڑی ہونی، او چھوٹی دیوار ہونی، لمبی دیوار نہیں ہونی۔ اے سی کی لانگ ڈسٹینس چاہیے ہونا۔ اگر تساں کی پورا ہال کور کرنا نا، فیر بہتر ہے کہ اس کی چھوٹی دیوار پر لاؤ، جس طرح ہن جس دیوار نال میں ٹیک لائی تے بیٹھا ہاں، اس دیوار پر لگیا ہوا یا پار سامنے والی دیوار پر لگیا ہوا، فیر اس کی پورا ایریا لبسی، کور کرسی۔ تے اے اس چیز کی سمجھنے نہیں ہے۔ تے لہذا ہن پرے پلاؤ نی خوشبو اچھنی شروع ہوئی پئی، تے مٹھی مٹھی نیندر بھی اچھنی شروع ہوئی پئی۔ تے پلاؤ اچھنے والا ہے، او کھانے آں، تے فیر حافظ صاحب کی بل پانے آں، تے فیر جلنے گھر کریے، تھوڑی ریسٹ کرنے آں۔ اے سی والا معاملہ، ادھروں حافظ صاحب نے دند ہوئی گئے جی کھٹے، تے جناب اے والا ہن آخنے کہ جلو کھوہے پر اک پائپ جیڑا آ، اس کی کرنا آ، پانی لیک کرنا، تے او پائپ چیک کری دیو۔ تے ظاہر ہے کوئی نہ کوئی پنگا تے پانا نہیں نا، اپنی لت انہاں اوپر ہی رکھنی نا۔ تے جلنے آں، کھوہے نا پائپ بھی چیک کرنے آں، اس کی کیا پرابلم ہوئی رہی ہے، کیا ایشو بنائی رہیا۔ آ جاؤ میرے پیچھے پیچھے۔ اے جناب تکو آ سارے قدیمہ پرانے وقتاں نے کھوہ، بلے بادشاہ۔ اس نا تے سرا زمین نال لگا جی۔ اے حافظ ہوراں کی پریشانی آئی ہے جی، آنے اتھوں لیکنگ ہونی ہے، پیپ تے گیا، ایکسپائر ہویا، کریک ہویا۔ آنے نے اتھوں کٹو، یونین اگے ٹورو، تے اے لیکنگ ختم کرو۔ کرنے آں جی، کرنے آں بادشاہ، اے بھی کری دینے آں۔ بندہ ہونا چاہیے ملٹی ٹیلنٹڈ، نہ صرف اے سی بلکہ اے نکے موٹے کم بھی جوڑ جگاڑ کرنے جاننا ہوئے۔ لائک کرو، سبسکرائب کرو۔ اے جناب، اج اساں حافظ صاحب ہوراں نے گھر آئی گئے آں، تھرڈ ڈے آف عید۔ جس طرح کہ تساں کی پتہ ہے، ہر عیدی پر اساں حافظ صاحب ہوراں کول اچھنے ہونے آں۔ حافظ صاحب، کیا آخنا چاہنے ہو چینل نے بارے چ؟ چینل کی بلاک کیتا جائے۔ ٹھیک ہے۔ سبسکرائب نہیں کیتا جائے۔ سبسکرائب نہیں کرنا، سبسکرائب تے بلاک اک ہی حساب ہونا، پر چلو، تساں حافظ صاحب نی منی کنو۔ تے اساں نا سپیشل جناب اے والا، ہائے، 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 بیف پلاؤ۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ حافظ جی، تھلے تک کسے طرح بوٹیاں نہیں، خالی اوپر رکھیاں نے۔ اوئے ہوئے، تہہ تک بوٹیاں جی۔ اساں ذرا اک پنج کڈی کنا۔ اوہی جگہ ہے جیڑی پچھلی نکی عیدی پر دسی گئی سی، اتھے ہی میں بیٹھے تے اتھے ہی حافظ صاحب بیٹھے سن، تے آکھیا چینل کی بلاک کرو۔ بلاک کرو۔ تے حالے جی تساں نا بہت بہت شکریہ ادا کرنا، چینل کی تساں بلاک نہیں کیتا، بڑی تساں سپورٹ کیتی، بڑی تساں عزت افزائی دتی جناب، بڑا حوصلہ دتا تساں۔ تے اج تکی کنو ڈھائیاں مہینیاں بعد فیر اساں اتھے ہی بیٹھے ہاں، تے فیر ریکویسٹ کرنے ہاں کہ چینل کی بلاک نہیں، کیا کیتا جائے جی؟ بلاک کیتا، نال سبسکرائب کیتا جائے۔ سبسکرائب کرو تے بلاک کرو جناب، حافظ صاحب نے آخنے پر۔ اے دعا، اس کولوں دعا پیپر سستا نہیں؟ کیڑا پیپر؟ اگے دیوارے لانا۔ کوئی پتہ نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لطف۔ عیدی نے مزے۔ قسم، مذاق نہ کرنا، سچی گل ہے جی۔ تے گائز لوکاں نال، ساریاں نال جناب اس طرح ہوئی گیا نا کہ مینیو اساں تباہ کری اوڑیا، وے تکو پورے پورے کری اوڑیا اساں، اس نی او لیا ہی نہیں چھوڑیا۔ تے جناب میری گل اس طرح کہ کل نا ولاگ اساں نہیں دتا، عید نے سیکنڈ ڈے نا، اج عید نا تھرڈ ڈے ہے۔ سیکنڈ ڈے نا اس معنی نہیں دتا کہ اساں مرزا سلطان بیگ ہوراں نال بزی ساں، انہاں کی جنت نے راستے پر اساں گامزن کرنا سی، تے او جنت نی طرف دوڑ لائی دتی انہاں۔ تے اساں جناب میری اج تھرڈ ڈے ہے، کمے پر آں، کم کاج ہے، مزدور دیہاڑی دار بندے آں، مینیو تباہ کری رہے آں، کم کاج ہوئی گیا۔ الحمدللہ رب العالمین۔ تے جناب سبسکرائب کرو تساں چینل کی، کافی تگڑا چینل ہے، اچھا چینل ہے، بہت کچھ ہے اس نے اندر تکنے سننے واسطے، کافی انٹرٹینمنٹ ہے اس نے وچ۔ تساں سبسکرائب کرسو اس چینل کی تو تساں کی پتہ لگسی کہ تساں واسطے اساں کیسے کیسے کنٹینٹ آننے آں۔ تے جناب میری خوش رہو، جتھے رہو، آباد رہو، اپنے آس پاس نے ماحول نا خاص خیال رکھو، اپنے آس پاس نے ماحول کی صاف ستھرا رکھو۔ اساں بھی اس ماحول نا ایک حصہ آں۔ تے اپنے والدین نی خدمت کرو جناب والا، والدین نی خدمت تو بڑا دنیا چ کوئی میں سمجھنا کہ عمل نہیں ہے، اور آخرت اور دنیا وچ اس عمل تو ودھی تے تساں کی ہور کوئی اجر نہیں لبھن لگا۔ جتھے رہو خوش رہو، اپنی دعاواں چ یاد رکھو، چینل کی سبسکرائب کرو۔ میکی دیو اجازت، حافظ فیصل چشتی صاحب دے نال ونس اگین، اللہ نگہبان۔